السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ قال: فما خطبك يا سامري؟ قال: بصرت بما لم يبصروا به، فقبضت قبضة من أثر الرسول فنبذتها، وكذلك سولت لي نفسي. سبحان اللہ۔ چندے گپ سامری بابتا کہ روایتاں قسمہ قسمیں گپ ہست، ترین و ہشکین و صحیح و غلط۔ بعضی روایتانی گوشگ اے ہم ہستیں کہ سامری نام ہم موسیٰ ہے۔ اور اے خبر ہم کتابانی تہا اور اسرائیلیات و غیر اسرائیلیات ہم موجود ہیں کہ سامری ہم ہما سالے ہستیں چہ یہودا، ہم چہ ہما سالے چکانیں کہ فرعونی کارچ پرایاں تیز ہیں کہ باید یعنی سر برگ۔ سیدنا موسیٰ علیہ السلام والدہ را اللہ دلا دات کہ فألقيه في اليم، فليلقه اليم بالساحل وليأخذه عدو لي وعدو۔ ایوہ۔ اے بدبختیں سامریہ ہم اشی ماتا یک ترتیبی چہ وتی دیما چت و چیر دات و فرعونیانی چم نہ کپت۔ اشرف حضرت جبریل علیہ الصلوۃ والسلام تحویل گپت و محفوظ جاہی۔ جبریل علیہ الصلوۃ والسلام اللہ فرشتہ یعنی تہا ہما فرشتہ ہیں کہ آبادی آئی ہمراہ ہیں، کجا کہ آئی پاد کپی آ جاگہ آباد، کجا راہی کہ گوزی آ راہ آباد۔ سامری سیدنا جبریل علیہ الصلوۃ والسلام را و آئی خاصیتانا و تمام چیزانا ما وتی کسانی دیستت و مانوس ہم بوت۔ اے وقتی کہ بنی اسرائیلی پہ ہمے نتیجہ رستن کہ فرعونیانی سہت و زیور کہ گنایاں گون کپتتاں، اشاں بزورنت و سوچنت و دور بدیاں، ہمے دورانی سامری ہم ہمے مجمع تہا گون۔ یعنی کلیں اے مرحلہ یاں، اے سعادتاں کہ بنی اسرائیل حضرت موسیٰ علیہ السلام رفاقت رستہ، اے گون بوت۔ ہر قدم، ہر چیز۔ چہ فرعون غلامی آزادی ء، چہ دریا ء گوزگ ء، چہ من و سلوا ء، چہ ہزاریں نعمتاں گون۔ ادا ہم گون ات۔ موسیٰ علیہ السلام ء جست کو کہ سامری بارے تو قصہ کن کہ تو پرچہ چو کو؟ قال بصرت بما لم يبصروا۔ واجہ گپ اش ات کہ چیزے کہ من دیست، اے دگہ مردماں نہ دیست۔ ہمے دورانی ء سیدنا جبریل علیہ السلام چہ ہمدا گوست، فقبضت قبضة من أثر الرسول۔ من چہ جبریل علیہ السلام ء پدے چیرے ہاکاں کہ آیانی تہا رشد ردگ ء، من یک پنجہے ہاک۔ و ہمدا کہ اے وتی سہت و سہراں آس ء تہا دور دیگا اتاں، ہمے وقتی ما ہمے ہاکاں ہم آئی تہا دور۔ کہ چہ ہمشی وجہ ء یک قسمیں توارے، انچیں چیزے جوڑ بو پہ ہمے گوسکوکا کہ گوشے یک زندگ و سلامتی چیزے۔ منا بس تو من دور داتا۔ بلے اصل گپ ہمشی کہ وكذلك سولت لي نفسي۔ اصل خبر ایشی کہ منا منی دلا ہمے خبر پرمات کہ من انچو بکناں۔ کہ جتگیں مردم بدقسمتیں، بدبختیں، جاہے نہ جاہے وتی شومی ء آثار و نشانیاں پدر کنت و یک بلاہے پہ وت و پہ مخلوقات ء جوڑ بیت۔ وكذلك سولت۔ ہمے خبر منی دلا آہت و من ہمے دل کو۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ء ہم تمام حقیقت معلوم بوت۔ پیسر حضرت ہارون علیہ الصلوۃ والسلام و مارا گوشتت، انما فتنتم به، شما آزمائش و امتحان ءِ تہا دور دیگ بوتگ ات، اے بابت ءَ وتا ویران برباد مہ کنے۔ حضرت ہارون علیہ الصلوۃ والسلام ءِ گپ اودا بو، سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را سامری اے جواب دا۔ نوں سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ گوشت کہ شر گڑا گوش بدار۔ و دیم ءِ آیت انشاءاللہ مئے شمئے دیم ءِ درس ءِ بنگپ ایں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔